بسم الله الرحمن الرحيم। हज़रत आदम अलैहिस्सलाम की दुआ। ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين हज़रत नूह अलैहिस्सलाम की दुआ। رب إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين رب أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا हज़रत इब्राहीम अलैहिस्सलाम की दुआ। ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب هب لي من الصالحين हज़रत शुएब अलैहिस्सलाम की दुआ। ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين हज़रत यूनुस अलैहिस्सलाम की दुआ। لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين हज़रत अय्यूब अलैहिस्सलाम की दुआ। أني مسني الضر وأنت أرحم الراحمين हज़रत यूसुफ अलैहिस्सलाम की दुआ। فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين हज़रत मूसा अलैहिस्सलाम की दुआ। رب اغفر لي ولأخي وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين رب إني لما أنزلت إلي من خير فقير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي हज़रत सुलेमान अलैहिस्सलाम की दुआ। رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين हज़रत ज़करिया अलैहिस्सलाम की दुआ। رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء رب لا تذرني فردا وأنت خير الوارثين हज़रत ईसा अलैहिस्सलाम की दुआ। ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين